جزينا مال نقحتنا يبر حمقنا خيسعر مهن بلا بلوت مستي فقر نجاتح نغيب مع داين قاعد لبون ستر زكون يلن قرق وحك خونيو نبر يا نبر روحنا معدون فلان مامي ورقو منفس سبم تاسومي بسبب غريخو وين تعاشو تاريخ مالين فتاتشو عم فتنا مأزن بحلوف كي تتبعتبنا حسابنا ترنع نبها الكحشن أمتعينا متحققاس سرت بالي مللينا حيلي صار فغري عد ما سحبت حلف نكرفنيو يريدراو مالت بغفال نمني بلبي لساني خبط حينا تفر تغني حدا نديو هرمت لبنا عندي يا مزمور كنيتنا وكان هايمانوت زينبل تشعد بحنت معدنا وعز حلو وعزنا سنعاد جقلنا تسنقنا سلوم تتنحن كلنا سرت كلاوي بحلنا بسم سمعتي محلانا رأخ تقبر عسرنا حزو نبرار ينتصر ويحبوا عزو عين فناته بسيو خند ترقمو يريد راولنت عين فناته بسيو ودا ترقمو يريد راولنت سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي ووترو تمنيتنا يو لومون كم ووترو العلا قداس النزل لوم زينا تازبلنا يو حزنا لكم قريبنا لنا نايلو مارستي استفلالية حستوتات زحزي خوني استفلالية حستوتات أبزوبانا زقات مزلو بقول تفزم عبلو زلو فتساميتات كنركن فتنينا this is very important زلنا يا مدرخ جوبوليتيكا زفترو زلو نوتي كالتيف كان قرات كم زكاير زقبر زلو حدش مدرخيناتنا زلنا ስለዚህ ንዑዘን ፀባር ድማ ክንሪና ኣብ ካይሮ ዝተገበረ ዋዕላ ክንርየና ኣብቲ ዘሎ ምንቅስቃሳት ኣብ ኣዲስ ኣበባ ሓድሽ ርክብ ክግበር እዩ ይበሃል ኣሎ ኩሉ እዚ ነገራት ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ክንርኢ ክንፍትና ብዓብዩ ግን እቲ ኩነታት ነዚ ኣብ ዞባና ዝፍጠር ዘሎ ብዓለም ደረጃ እንታይ ይካየድ ኣሎ ንኩሉ ኣገናዚብካ ምስ ረኣኻ ኢኻ ትኽክለኛ ስእሊ ክትወስድ ትኽእል ብፍላይ ካብቲ ጎረቤትና ሃገራት ዝወፁ ዘሎ ዝተፈላለየ ኣካይዳ ንዓና ንኤርትራ ብቐጥታ ወይ ተዘዋዋሪ ኣብ ፅልዋ ክህልዎ ስለ ዝኽእል ክሳብ መወዳእታ ምሳይ ክፅዕኑ ኣለኩም ላይክ ምግባር ስፖርት ምግባር ደገፍ ምሃብ ድማ ናይ ወትሩ ሕቶና እዩ መጀመርያ በዚ ሕጂ ዝበኩም ዘለኹ በዚ ክንጅምር ኢና ምሳይ ክሳብ መወዳእታ ቀፅሉ ለትስኪ ኣፍሪካ ድኻታ ዝኾኑ ሲስተማቲካሊ ከምኡ ንከውን ባይ ዲዛይን እዩ ሃንደበት ዘጋጠመ ከም ዘይኮነ እዩ ዝገልፅ ዘሎ ሕጂ ናብቲ ዞባና ክናቱ ኢና ምናልባት ኣብዪ ኣሕመድ ሓድሽ ሓሳብ አንቂዱ ለለንቀነ እሱ ድማ ምናልባት ኣብዚ ክንሰምዖ ኢና كم تريوا زلهم ستوك ماركت نا إثيوبيا سلزي جمرة أبت ستوك من مخفتي قدام الدول دحر مهرام أدارجا أبي باز بميديا لما لا يركبالو نا إثيوبيا قداي أبزمن أبي أحمد كبيديو نخطر دو بكا بتحدث سبونا جرزر أزلو تري بتدما بتحجرسي كاب معلتنا معلتي ناب قوس تخيتري سلزي كل تسأل على حيلتات يوم جن استيل أبكو طباوي لوتي أم جبارجن بزوج نجاراتي جبر كم زلوا يزيد إثيوبيا نمجمريا ستوك ماركت ناتا بوقعي أخفيتا أبي أحمد مريقو نتقدم أي دول هاريمو كم زجمرو على تأثرت ورحادة كتشان إسران حمشان this is history أبي زوبانا أفتكر أفريقيا ستوك ماركت زلوا كينيا اللي هو مثلاً I have to double check تم تفضلوا تحفوا لي I haven't checked it نزا فيديو قبل غلوهم إثيوبيا جن remarkable achievement easy stock market كتجبر مالت it's بزيك على العالم قال سبالو كاب إثيوبيا زغون تبوك سما زي دلي I don't know why you are like that سلمتاي كم وقت كون كيلكا إثيوبيا حزبيو سبون ترغبة حما أصل زجبرين أنا سألون بري أبعدهم سبون تغيرهم كاين سألون هنا أنا كم جورجو
أبي أحمد أنصار إيرترا زقبره أبت زوبات زقبره دسألن بر أبتو وش تعدد ليه تخبر خليه إثيوبيان مانديتي بملون إثيوبيان محضر له إثيوبيا بزدل هيك محضر خليه have no problem زنبع زخون خبر كله ريبورت خبره تجمع بالليل عند ما تكروناتي أبانا زو تكرر زقبره بوليسي سنهلا رينا أبتو وش تام زقبره وجن حماق طوين حماق نبلو الزقد أبها جري ونكريز دلي يعني حدا معلتي إيرترا ستوك ماركت ناتا جيرا ستوك ماركت ستوك إكسشينج ناتا خوينو أبو بويب سايتات أتينا بركنا إيرترا ناي بشاديو بركنا يا إيرتيل ديو بركنا ناي كال ناي كهبحر ديو ناي كال كوربوريشنز بركتات تنجز كم زي ناي كالوت ناي تسلا ناي انفيديا كنبلون وعلدا لنا ناي بيتكوين ناي قال ملخ نجزن وعلدا لنا كومونا إيرترا برك جز this is my dream someday كخوني دما نال بعد إيرتراوي بس حتنا لك بالغلقن تتبقى كجمر كتكلا لك سيز إثيوبيا بس يحملوا I think دزي حدا عبنا قريو صبونا قريو ناب كالوت هجرات أفريقيا ناب سوماليا كسجر ناب السودان كسجر مجمرة سلام كرخبار لون ركعت كرخبار لون جن this is a good thing صبونا قر كتر خلا خادمة صبو كتبل كتكلا لك حماق كتر خلا خادمة حماق كتبل كتكلا لك سلزي I think زي أبي أحمد قال تزاري بني يرنوي تزاري بحن رياي كن رياي نغلينا نشتاق نسمع መጠገን እንዲችሉ ኢኮኖሚያችን እንዲሻሻል የሰው የኑሮ ዘይና የገቢ ልክ ማደግ እንዲችል አንዱ አበክረን እንስራበት ያልነው ለአይን ግርታን የሚፈጥሩ ከተሞች ሳይሆኑ በዲጂታል ፎርም ኮሙኒኬት ማድረግ የሚችሉ ደረጃ በደረጃ የሚቀየሩ ከተሞችን እንዴት መፍጠር እንችላለን የሚለውን አንድ ግብ አድርጎ ነው ዲጂታል ኢትዮጵያ ይሰራው። በዚያም የሚያበረታቱ ውጤቶች ማየት ጀምረናል። ሁለተኛው በማክሮ ስብራታችን ልናይ የፈለግነውና የሰራንበት ኢምፕሎይመንት ነው። በተለይም ቢፒኦን ከዚህ ሆነን በርቀት ስለዚህ አቢ አሕመድ استفላለየ ማርኬቲንግ ክገብር ይድፍትን ደሎ ንኣብነት እዛ ናይ ቤተክርስትያን ውጥራይ እንተሪና እዛ ናይ ልደት በዓል ኣብ ኤክስ ኣብ ዩቱብ ኣነ ብዙሕ ይከታተልኒ ኣብ ኤክስ ግን እዚኣ ብብዙሕ ሰብ ቫይራል ኮይና ነራ ናይ ብሓቂ ሃይማኖታዊ ሃገር ምዃኑ ደስ ይብለካ ልደት ናይ ምስራቃዊት ቤተክርስትያን ከምዚ ኢሉ ክኸብር ከሎ ምክንያቱ ደሰይም ልደት ነብዕል ደሰይም መስቀል ነብዕል ደሰይም ጥምቀት ነብዕል ስለዝኾነ ኢትዮጵያ ድማ ካብዚ ዝተባሃል ኩሎም ማርኬቲንግ ይጥቀምሉ ኣለዉ ንኣብነት ናብቲ መስቀል ናቶም ድዩ ናብቲ ጥምቀት ናቶም ድዩ ናብቲ ልደት ናቶም ብዙሕ ቱሪስትስ ኣብዚ ምዕራባዊ ዓለም በዓለ ልደት ፅቡቅ ክብሪ ስለዘይብሉ ብከምዚ መንገዲ የቱሪዝም መስሓቢ ይጥቀምሉ ኣለዉ ኣነ ፀገም የብለይን እቲ ሰብ ሃይማኖቱ እናገበረ ከሎ ካልእ ነቲ ሃይማኖት ምስኦም ክፅምብል ናቡ ክመፅእ ከሎ ሰናይ ነገር ኮይኑ ይስማዓኒ ስለዚ ኣገይን ኣክልት ነገራት ኣብዚ ናይ ስቶክ ማርኬት ዝገብርዎ ዘለዉ እዚ ፅቡቅ ክኸውን ከሎ ሕጂ ናብቲ ፖለቲካዊ መዳይ ክንከይድ ኢና መጀመርያ ንሳቶም ዝብልዎ ዘለዉ ንርአ ምክንያቱ there is one thing ኩሉ ሰብ ከስተብለሉ ዘለዎ ኣብዚ እዋን እዚ ክልተ ኣገደስቲ ምዕባለታት ኣጋጢመና ኣለዋ ንሳተን ድማ ሓንቲ እዚኣያ ልክዕ ኤርትራ ድማ ንዓ ቀይራታ ኣላ ሕጂ ግብፂ ባቀይራታ ኣላ ኤርትራን ኢትዮጵያን ሶማልያን ርክብ ከካይዳ ምዃና ተሓቢሩ ነይሩ እዚ ዜና እዚ ዳርጋ ክንደይ ሰዓታት ክቅፅል ምፀንሐ ሃንደበት ካኩብላ ይብልኒ ብመደብ ዝተገበረ ግን ኤግዛክትሊ ግብፂ በዚ ሓድሽ ናይ ብሓቂ በርቃዊ መጥቃዕቲ ኢለ ኣለኹ ኣነ ምክንያቱ ዲፕሎማቲክ ኤርትራ ሶማሊያ ግብፂ ተርጀምሎም ዳሓን ከተሓዘልኩም እየ ቁሩብ ቅድሚ ምዝራበይ እዚያ ስምዕዋ የሆነ ፕሮፓጋንዳም እንድናፈስ አድርገዋል። ነገር ግን ይሄ ነገር እድሜ አላገኘም። ይሄን ያደረጉ ወገኖች በወቅቱ ለሶማሊያ ሕዝብ ጥቅም አስበው አይደለም። ምክንያቱም የሶማሊያ ሕዝብ ጥቅምና የኢትዮጵያ ሕዝብ ጥቅም እጅግ በጣም የተሳሰረ ነው። ይሄ ሕዝብ ተመሳሳይ ሕዝብ ነው። ይሄንን የማይፈልጉ ሰዎች ናቸው ነገሩን አዛብተው ሕጂ እቲ ርክብ ኣብ መንጎ ሶማልያን ኢትዮጵያን ክግበር እዩ ምስተባህለ እንታዮም ክብሉ ፀኒሖም በቃ ኩሉ እቲ ኣብ ኣስመራ ዝተገበረ ውዑል ይኹን ካይሮ ትገብሮ ዝነበረት ኩሉ ፈሺሉ እዩ ሶማልያ ጉሒፋታ ያንዑ ናብ ኢትዮጵያ ተመሊሳ ኣብ መንጎ ክልቲኡ ህዝቢ ዘሎ ፍቅርን ምትእስሳርን ኣቃሊልካ ዝረአ ይኮነን ኩሉ እቲ ኣጀንዳታት ተበቲኑ እዩ ኣይናይ ኣጀንዳ እዩ ዝብተን እንታይ ኣጀንዳ ስለ ዝነበረ ኢኸ ዝብተን ምክንያቱ ንስኻ ትገብሮ ዘለካ ክመፀኒ ኢልካ ትዛረባ ኣለካ this is a major development ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣብ መንጎ ኤርትራን ግብፅን ሶማልያን ዝግበር ዘሎ ዲፕሎማቲክ ማኒቨር ድማ ነዚ ይመስል ኤርትራ ግብፂ
ሶማሊያ ብመንገዲ ሚኒስትር ጉዳያት ወፃኢናቶም ኣብ ካይሮ ተራኺቦም ጥራይ ዘይኮነኻ I think እዚኣ ስእሊ እዚኣ ሓንቲ ካብቲ መን ኢኻ ትብሎም ነዚ ንኢትዮጵያ ከምዚ ኢሎም ክሕዙ ስለ ዘይከኣሉ ኣብ ዘዝሓለፋ 2 ዓመታት ረስኒ ትፈጥረሎም ስእሊ ኢለያ ዘለኹ እዚኣ እዛ ስእሊ እዚኣ ንኢትዮጵያውያን ረስኒ እትፈጥረሎም ስእሊ እያ ምክንያቱ ኤርትራ ግብፂ ሶማሊያ ኣብ ዝተፈላለዩ መድረኻት ብደረጃ ፕሬዚደንታቶም ብደረጃ ሚኒስትር ጉዳያት ወፃኢናቶም መበል ሳልሳይ ግዜ መበል ራብዓይ ግዜ ከምዚ ዓይነት ዩኒቲ የርእየለው አብይ አሕመድ ምስ ዝኾነ ይኹን ከምዚ ዓይነት ዩኒቲ ክጅምር ከሎ ምስ ኤርትራ ምስ ሶማሊያ ኤርትራ ሶማሊያ ኢትዮጵያ ሰለስቲኦም ኣብ ዝተፈላለዩ መድረኽ ዝገበሩ ወይ ነይሩ አብይ አሕመድ ግን ካብቶም ኩሎም ተገሊሉ ግብፂ በይና ተሪፋ ነይራ ሸው ኤርትራ ኢትዮጵያ ሶማሊያ ከምዚ ዓይነት ዩኒቲ ክገብሩ ከሎ ግብፂ ድቃስ ለይቲ ነበሮም ድቃስ ለይቲ ነበሮም ኣብቲ ግዜቲ ስለዚ እቲ መድረኽ እቲ ንኸይመለስ ግብፂ ክሳዕ ክንደይ ትጓየ ከም ዘላ ለንቀነ ድሕሪ እቲ ውዕል ናይ አንካራ ዝተገበረ እንታይ ነይሩ ሶማሊያ ምና ኮንዶኾን ካብቲ ኩነታት ናይ ኤርትራን ኢትዮጵያን ኤርትራን ሶማሊያን ግብፅን ክትወፅእ ደልያላ ዝብል ፕሮፓጋንዳ ናይ ኣቢ ድማ በቃ ክነፍዑ ይቀኒዩ ከምኡ የለን ምንፋሕ ማለት እዩ ፈሺሉ እቲ ኩነታት this is not going to happen ወዲቑ እዩ እዚኣቶም ጠርቋሽ ዝኾነ ናይ ኣስመራ ፈተነ ዝነበረ ብላ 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 ባት ግብፂ ነዚ ነገር እዚ ኤርትራ እንታይ ከም ትደሊ ደይመደይላ አንጻር ኢትዮጵያ ከም ዘይትኸይድ ፕሬዚደንት ኢሳያስ ገሊፁ ካልኦቱም ገሊፆም እዮም ንግብፂ ግን this is a matter of highest priority እዚ ጉዳይ እዚ ኣብ መንጎ ግብፂ ኤርትራ ሶማሊያ ግብፂ ንኤርትራን ሶማሊያ ብፍላይ ንኤርትራ ምስ ኤርትራ ትገብሮ ዘላ ፃዕሪ ንግብፂ ወሳኒ እዩ ወሳኒ ናይ ወሳኒ ስኩምቲ ክኸውን ዝኽእል ስለምንታይ ኢትዮጵያ እታ እንኮ ንኢትዮጵያ ፅቡቅ ጌራ ንኽትቅርቅር ወይ እውን ኢትዮጵያ ኣብ ኣፍደገ ባሕሪ ከምቲ ናቶም ሕልሚ ከይበፅሑ ሓደ ካብቲ ክትዓግተሉ ትኽእል ኤርትራ ምስ ኤርትራ ዝምድና እንተለዋ ጥራይ እዩ ኤርትራ እንድሕር ናፃ ገዲፋቶም ንኢትዮጵያውያን ደን ግብፂ ብዲጋ ሒዞሞም ኣሎ ብባሕሪ ብባቤል መንደብ ሒዞሞም ጌም ኦቨር ግብፂ it is game over ስለዚ ግብፂ ብዝተኻለ መጠን ምናልባት ካብ ዓቕማ ንላዕሊ እውን ምስ ኤርትራ ዝምድና ክትገብር ከም ትፍትን ፍሉጥ ነገር እዩ ከምዚ ፍሉይ ሮኬት ሳይንስ ኣይድልየካን ነዚ ክትርድኦ it's just written on the wall ይብልዎ ኣብ መንደቕ ተፃሒፉ ዘሎ ዲፕሎማሲ እዩ ኣብ መንጎ እዚአን ክልተ ሃገራት ኩሉ ዝኽእል ዝምድና ዝበሃል it's just written ወላ ሓንቲ ክትቅይሮ ትኽእል ነገር ኣይኮነን ክልቲአን ግብፅን ኤርትራን ልዑል ኣገዳስነት ዘለዎ ሽርክነት እዩ ክህልወን ዝኽእል ብፍላይ ድማ ብመዳይ ግብፂ ብመዳይ ናይ ግብፂ ኤርትራ ናብ ኢትዮጵያ ክትምለስ ከም ዘይትኽእል ገይሮም ክሰርሑ እዮም እንድሕር ክትምለስ ኮይና ድማ መጀመርያ ምስ ኢትዮጵያ ሽግሮም ክፈትሑ ክፍትን እዮም እንተዘየለ ንኢትዮጵያ እቲ ዝለዓለ ሌቨሬጅ ክኾና ዝኽእል ንኣብይ ኣሕመድ ማለት እዩ ንኤርትራ ኣብ ጎኖም ተገይሮም ጥራይ ሶማልያ ኣብ ጎኖም ትኽእል ሱዳን ኣብ ጎኖም ትኽእል ካልእ ኩሉ ተወሳኺ ኤርትራ ልዑል ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዋ ብፍላይ ብናይ ኢትዮጵያ ሴኩሪቲ ክሪእዎ ከሎ ግብፂ ናይ ኤርትራ ገዲፍካ ትኻልእ ኩሉ ሽግር ክፈጥረሎም ኦፍ ኮርስ ኣብ ሶማል እውን ኣብቲ ገባሕሪ ክረኽቡ ይደልዩን እዮም ዘለዉ ዳስ ዋይ ንሶማል ድማ ሰራዊቶም ሰዱ ዘለዉ ኣብ ኤርትራ ግን ግብፂ ስለምንታይ ይፅዕሩ ኣለዉ እንድሕር ኢልኩምኒ ንኤርትራ ብዙሕ ነገር ምግባር ስለ ዘየድልዮም እዚኣ ፅቡቅ ጌርና ክነስተቕለላ ኣለና ግብፂ ምስ ኤርትራ ዘለዎም ዲፕሎማሲ ዝግደስሉ ስለምንታይ እዩ ንኤርትራ ብዙሕ ነገር ምግባር የድልዮም ኣብ ሶማልያ ብዙሕ ገንዘብ ኢንቨስት ክገብሩ እዮም ሰራዊት ከሰልጥኑ እዮም ንሶማልያ ከደላድሉ እዮም ንኣልሸባብ ክዋጉ እዮም so many things they have to do እቲ ሶማልያ ዝበሃል ኣብ ፅልዋ ናይ ኢትዮጵያ ኮምፕሊት ንኸይወድቕ ንምግባር ብዙሕ ገንዘብን ብዙሕ ፀጋታት ንሓቶም ናብ ኤርትራ ኸ ናፈይ ወላ ሓንቲ ሓቶምኒ ሜይቢ ሽርክነት ሜይቢ ገለገለ ምትእስሳር ስለዚ ምስ ኤርትራ ዘለዎም ዝምድና ብዙሕ ኢንቨስትመንት ከድልዮም ኣይክእልን እዩ ኤርትራ ግን ስለምንታይ ብክሳራት ኤርትራ ኸ ግብፂ ኣብ ጎና ክትከውን የድልያ እዩ ምክንያቱ ዕንደራ ናይ ኣቢ ኣሕመድ ዲፕሎማቲካሊ ቻለንጅ ክትገብሮ ዋላ ወታደራዊ ዓይኒ እውን ቻለንጅ ንክትገብሮ ኣቢ ኣሕመድ ይኹን ኢትዮጵያ ናብ ባሕሪ ንኸይትመፅእ ልክዕ ከም ኤርትራ ግብፂ ብኤርትራ ገይሮም ኢትዮጵያ ክመፁ ስለ ዘይደልዩ ነቲ ሴኩሪቲ ናይ ኤርትራ ፕላስ ተደማሪ ተወሳኺ ድርዒ ዝኾነ ስለዚ ግብፂ ልክዕ ካብ ካልኦት ሃገራት ፍልይ ብዝበለ መንገዲ ብመንገዲ ኤርትራ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ንኸይትረክብ ክትቃለስ ትኽእል ሃገር እያ ምክንያቱ ንስትራቴጂካዊ ኣካይዳናታ ሓደጋ ስለ ዝኾነቲ ናይ ኢትዮጵያ ጉዕዞ ስለዚ እዚ ርክብ እዚ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣብ መንጎ ኤርትራን ግብፅን ሶማልያን ተገይሩ ዘሎ ነቲ ኣቢ ክገብሮ ዝፍትን ዝነበረ ኣውት ማኒቨር ገይሮዮም እየ ኣውፅዮም እየ ተዓዊተሎም እየ ክብል ዝፍትን ዝነበረ ኖ ዘውፃኸየ የብልካን እዮም ኢሎሞ ሸራብ ኢሎም ኣይትሓሱ እዚ ኩሉ ዝገብርዎ ዝነበረ እዚ ፕሮፓጋንዳ ነይሩ ስምዖ ጣረር እንደምትፈልግ እንደተጻረረች አድርገው የባህር በሩን ጥያቄ አዛብተውና ገልብጦ ያቀረቡትና አግባብም አልነበረም።
በእርግጥም በዚህም ምክንያትም ረጅም ዕድሜ አልነበረም የተቀጨ ሁኔታ ነው ያለው በሶማሊያ በኩል እዚ ዓሰርተ ግዜ ፕሮፓጋንዳ ክገብር ኣብቲ ሚድያ እናተመላለሰ ዝገብርዎ ዘለዉ እዩ ደይ መደይ ተባሂሉ ዝግበር ዝነበረ ፃዕሪ እዩ ስለዚ እዚኣ ኣብ መንጎ ግብፅን ኤርትራን ሶማልያን ዝተገበረት ኣብ መንጎ ዘሎ ድማ ግብፂ እዩ it just tells you everything ክትፈልጦ ተድልየካ ኩሉ ግብፂ ትብሎ ኣላ ምክንያቱ ግብፂ ብዙሕ ኢንቨስትመንት ከም ዘሎ ኣብዚ ዲፕሎማሲ እዚ ኢና ንርኢ ዘለና ናይ ሶማልያ መራሒ ዘጋጥሞ ዘሎ ሽግር ግን ረኣዩ ብዚ ብህዝቢ ሶማል ማለት እዩ እዚኣ ስእሊ እዚኣ ትማሊ ኣብ ሶሻል ሚድያ ምናልባት ኣብ ኤክስ ትንቀሳቀሱ ሰባት ብተደጋጋሚ ሪኢኹም ኣለኹም ዳርጋ መብዛሕቶም ፀለውቲ ናይ ሶማል ዘማረሩላ ስእሊ እያ ነይራ ኣብ መንጎ ወታደራውያን ኣዘዝቲ ናይ ሶማልያን ወታደራውያን መኮንናት ናይ ግብፅን ርክብ ተኻይዱ ነይሩ ኣብ ካይሮ ኣብቲ ርክብ ዝተሳተፉ ብወገን ሶማልያ ሚኒስትር ምክልኻል ናቶም ዘሎ እቶም ካልኦት ካልኣይ ሓደ ሰብ ኣሎ ሳልሳይ ዘላ ጓሉ ነቲ ፕሬዚደንት ናይ ሶማልያ ዘሎ ሓሰን ሼክ መሓመድ ጓሉ እያ ካልእ ድማ ሓንቲ ጓል እንታይ ኢሎም መስከ ዝተረግመት ሃገር እያ እዚኣ ግብፂ 7 ድዮም 8 ጀነራላት ተሳቲፋ ኣላ ቶፕ ሚሊተሪ ሊደርስ እቶም ዝለዓለ ወታደራውያን ኣዘዝቲ ሶማልያ ብምንታይ ተገሊፃ ኣላ ብኣርባዕተ ወላ ሓደ ወታደራዊ ተመክሮ ዘይብሎም በቅዓ ዘይብሎም ሰባት ውርደት ናይ ሶማልያ ከም ዘይውድእ ኣብዛ ኮሜንት እዚኣ الحام اسماعيل ዝበሃል ተፅሒፍዎ ዘሎ ኣብቲ ኮሜንት ተተኸዱሲ ኣነስ ሓደ እንታይ ልፅሒፍ እስከ በዓል ኤርትራ ከም ሃገር ዝቕበሉና ምዃኖም ሲ ካብ ልበየ ዘመስግኖም ምክንያቱ ንሕና መስሓቂ ጆክ ኢና ኢሉ ኣትሊስት ሲ ከምቶም ከም ካልኦት ሃገራት ኣክት ክንገብር ዘይንኽእል ሃገር ብምዃንና ኢሉ እንታይ ምስ ወረደና ኢና ሰብ ተሳይኑ ዲ ሶማልያ 30 ሚልዮን ዲ ወላ 2 ሚልዮን ህዝቢ ዘለዋ ክንደይ ምሁራትን ክንደይ ሊቃውንትን ክንደይ ፒኤችዲን ዘለዋ ሃገር እያ ሃው ከም በዚኦም ጥራይ ትመሓደር ኣላ እዛ ሃገር እዚኣ እንታይ ወሪድዋ እዛ ሃገር እዚኣ ብምባል ብዙሕ ናይ ምስምሳል ቋንቋ ፍኮርስቲ ኣብ መንጎቶም መርሕነት ዘሎ ሽግር እውን ክትብሎ ትኽእል ኢኻ ምክንያቱ እቲ ሓሰን ሼክ መሓመድ ብዙሕ ደገፍ የብሉን እቲ ቅድሚኡ ዝነበረ ፎርማጆ ብዙሕ በይዝ ደጋፍ ከም ዘለዎን ሞር ስትራቴጂክ መራሒ ከም ዝነበረን እዩ ዝንገር ግን ኣገይን እዚ ጉዳይ እዚ ብፍላይ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ሶማልያ ብብዙሕ መንገዲ ከም ዝዝወር ዘሎን እቲ ሚኒስትር ምክልኻል ናቶም ድማ ትርኩት ዝውሮ ሰብ እዩ ዝብል ዘረባ ኣሎ በንጻሩ ናብ ግብፂ ኸይዱ ሚኒስትር ምክልኻል ናይ ግብፂ ምርኻቡ ድማ ልዑል ኣገዳስነት ኣለዎ ስለዚ እቲ ዝግበር ዘሎ ምንቅስቃሳት ክትሪኦ ከለኻ ሓደ ብፍጥነት ዘጋጥም ዘሎ ኩነታት ኢና ንርኢ ዘለና ካብኡ ንላዕሊ ድማ እቲ ኩነታት ናበይ ገፁ ክምዕብል ይኽእል እቲ ውድድር ኣብ መንጎ ሓይልታት ዘሎ ናይ ብሓቂ ብቕፅበት ዝኸይድ ዘሎ እዩ ኣብዚ ንሪኦ ዘለና ግን ኤርትራ በይዝ ናታ ሶሊድ ፋውንዴሽን ናታ መሰረት ናታ ሒዛ ትኸይድ ኣላ ሕጂ እዚ እቲ ናይተን ሃገራት ውድድር ክኸውን ከሎ ብውሽጢ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ከ እንታይ ይግበር ኣሎ ንዝብል ብፍላይ ብመንገዲ ጀዋሃር መሓመድ ዝወፅእ ዘሎ ሓበሬታ እዚያስ ከስምዕዋ ዳርጋ ሓንቲ ካብተን ቫይራል ኮይና ዘላ ቪድዮ እያ ያስተወሩ ሪፈር ስታደርግ እንደውም ያንን ዝግጅት ያየኸው ሁሉ መስሎ ነበር ጀስት ለማንሳት ያክል ኤርትራን በተመለከተ በጣም ጥረት ያደረክ ይመስላል ኤርትራን ዶሜስቲኬት ለማድረግ ማለት የኤርትራ ጉዳይ የውስጥ ጉዳይ ነው ለማለት ሁሉ የቃጣህ ይመስላል ደረጃ ሲጠይቅህ መግባቱ ትክክል ነበር ወይ ሲልህ ትልቁ ስዕል ይታይ ብለህ የኤርትራን መንግስት መግባት ሁሉ ለማውገዝ በጣም ተቸግረህ ነበር ስለዚህ ሻዕቢያን አፒዝ ማድረግ የፈለከው ለምንድን ነው እዚ ጋዜጠኛ ዝበሃል ዘሎ አይ ቲንክ ቴድሮስ መን ከም ዝበሃል አይፈልጥ እኔ ግን ክሊርሊ ብዙሕ ምግናን ዘድልየ ኣይኮነን ሓደ ካብቶም ሃርድ ኮር ናይ ቲፒኤልኤፍ ኮይኑ ንኤርትራ ንምድምሳስ ኤርትራ ክድምሰስ ኣለዋ ክደቅቕ ዘለዋ ክትርመስ ዘለዋ ሃገር እያ ብምባል በቃ ከም ሕሱም ዝፍክር ሰብ እዩ ኤቭሪ ታይም ዝፈክረሉ ድማ እታ ንሱ ዝድግፋ ህወሓትን ትግራይን እያ ትርመስ ዘላ ስለዚ ዘረባ ናቱን ትምኒት ናቱን ናበይ ገፁ ይኸይድ ከም ዘሎ ሪፍሌክሽን ወይ እውን ተመሊሱ ዳግመ ግምት ምግባር ከድልየ እዩ ቢካዝ ቢ ኬርፉል እቲ ትምነዮ ነገር ክትጥንቃቕ ክትክል ኣለካ ምክንያቱ ሓደ ግዜ ተገምጢሉ ናባኻ ክመፅእ ስለ ዝኽእል እኔ ኤግዛክትሊ የጋጥመሎ እዚ ሰብ እዚ እታ ንሱ ዝድግፋ ዘሎ ትግራይ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ናበይ ገፃ ትወርዳ ኣላ ይፈለጥ ግን እንታይ ይብለሉ ንጀዋር ተኾንካ ኻ ንሻዕብያ ክትነቅፍ ዘይትደሊ ንኤርትራ ክትነቅፍ ዘይትደሊ ማለት ኣብ ትግራይ ኣትዮም ዝፈፀምዎ ገበናት ሰራዊት መፁ ኣብ ተዓዲሙ መፅኡ ንህዝቢ ትግራይ ዝገበሮ ኣሜን መጀመርያ ተዓዲሙ ዝመፀ የለን 27 ዓመት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ መግለፂ ዘይርከቦ ብትክክል እውን ዘይተገልፀ ገበናት ፈፂሙ እቲ ህወሓት ትብሎ ዘላ ትስኻን ቤተሰብካን ዝድግፍዎ ዘለዉ ስለዚ ሻዕብያ መዓልቱ ይፅበ ነይሩ መዓልቱ ተፀቢዩ ተዓዲሙ ዕድመ የድልዮን እዩ ነይሩ it was a strategic movement game over ክበሃል ከሎ መዓልቱን ሰዓቱን ይፅበ ነይሩ ነቲ
إليت ناي تجراينة ناي هو حد حنسب النحوارون كدم سسوا تقدم البوليتيكا بعلم بجيجان دي مامسيومو نزيوم سبازياتهم نمد بساز دما كان هايتو خوناتهم من يرنايتهم شعبيا معلتهم يم تسبي نيرو معلتهم تسبي دما نهي واحد حيل فري هو ما يكون معلت تسبي نيرو أمريكا كابتي كويشن كابتي جيم كتقول له تدخل من قدي يوم تسبي نيرو تسبي دما بيلا كيرو ماني سبعي ماني حيل زلوا دما سبوا غيرو ما في تمو سران شو عتن عمد أمريكا بقول خاجركا أوروبا بقول خاجركا ميسايلاتن أسوارن أكيبكا كل نجار غيركا وقطع حيزة جنزب حيزة الكا فكيركا إنك زي وسيد الكا ممهركا ما نمخانو كتفلت زقباكا أبس جزيزي بيلا غيرو منيت ممهر منيت سبعي سبوا غيرو ما في تمو رياليتي زيو نزك واحد طلوس اللي زيك عليه جبنان فنجان وسيد النادي كونس روكيتات كان ميسايلات كان كابا فنج أخان كاب عين خان بنكو إيروان كيد شعبيا جنوسايد يفتسمه قال يفتسمه he doesn't need to أيد ليون ينيرو زليون عنتايو exactly أبيله تصويراتتي أتقاعموس اللي زي تقولوا كتكملوا زغل حيلك وزكم زلوا يفلت نيرو معاكتون ساعتون يحل نيرو وقد كلين كتب الكلام ما exactly أبي بوتاك خيط كم زلوا يفلت نيرو and within few days تنزليا أصوارات ما بيت بزعو جزية شعبية عبت تجري زحلفة جزية كواجع ده يكون سنتنا أصوار كجواعز جزية وصدر له قون خليه زبل ابن تعلنا يعني لذي بعلزي فرع قبل خلوك سبع جي التكونون نذكر سلزيك عليه هذا جوهر محمد كنت هاي المليس اللي اسمه ኤርትራን ጉዳይ እንደ ቶታሊ ፎሪን አላየውም እኔ እንደ ሱዳን ወይም እንደ ኬንያ አላየውም የኤርትራና ኢትዮጵያ ግንኙነት ውስብስብ ነው ረጅም ደፈማ ፋሳይ ጦርነት ተካሂዶ ፖለቲካል ሴፓሬሽን የፖለቲካ መለያየት ተፈጥሯል ሆኖም ግን የኢኮኖሚና ማህበራዊ መለያየት አልተፈጠረም ሊፈጠርም አይችልም የኢትዮጵያና የኤርትራ ማህበራዊና ፖለቲካ ኢኮኖሚያዊ ቁርኝነት ሊላይ አይችልም ኤርትራን እንደ ሌላ ጎረቤት ሀገር ማየትም ስህተትም ነው ከእውነትም የራቀ ነው ፕራክቲካል አይደለም የመሆን ለምን ምክንያቱም የኤርትራና የኢትዮጵያ ኢኮኖሚ አብሮ የመጣ ነው ለረጅም ጊዜ زازر بازيا بزحات إليتنا يا محرا إليتا يكون قل ميدياتنا يا محرا كمول تجارو انتاك قبر ويم تفتن زلو جوهر محمد إيرترا كم حجر أيام نلانيو كم حجر هيك بلانيو ترى إيرترايو قل بمبال قل يسمى نمبر 1 إيرترا ويونانا كم إيرترا جوهر محمد بزعب إيرترا انتاي حسب انتاي أمن ساعة كندا قداس يكون معناته إيرترا بأمنتنا جوهر محمد تنبر حجر يكون أمينو دي أمننا قداس يكون but what I see أنا انتهي رأينا له جوهر محمد positioning يقبراله political positioning يقبراله لا يقبر زلو exactly أبغون من كون كم زلو شعبيا أبغون شعبيا نكون فتنة زلو but كمقابل كله نتنا يا محارة تقاوم حيلي ويقول نتنا إثيوبيا حزب دما أبغون يخسر في زفتن زلو جي تيقبراله إيرترا كم كانوا تحجرات فليز بلد يعني عيب لهم إيرترا كم سودان وكم كينيا قال يكون كندريا إيرترا فلوي قربتنا بإثيوبيا زلوا هجريا الزمالة دما مس إيرترا زلنا كنتات بفلوي كل زلوا قدايو يزبل زلوا جنتاي بلو الله زيام مي إيرترا كترن فايدة لي أوشتو جوهر محمد أرات كيلو كفت بالكايو بانكن تانكن دحريب كايو إيرترا نحسب نملاس نقلا نملاس يحسب ده نخون 100% 100% أبوك إرتريا بالله زخونة إثيوبياوي سلطان مسحب كايو مرقزي غيلو حسب كتدليني عقبل كم زغل معناته نتا إثيوبيا أنا لو مزلوا قرص إثيوبيا أنا ختم حضرة قاحي نيرترا خماليسيا مبال كتجمر كتكلال لك باللب خادي خاتدلي ولا بأفكاي فلتني جد تازرباتيا حنت كابتن صعوفات زلوايا نبتي 4 كيلو ناخذ قصل نتهزبي أب مسمر كتمس نبحك زحزني أبزاز بلا زلو زرباقل أنت كجبريج فتن زلو لك عمزياي السماع مع زلو بزيا ግርኛ ተናጋሩ አማራውን የሚመስሉበት ኢትዮጵያ ውስጥ ያለ የትኛውም ሰው ኤርትራ ቢሄድ የውጭ ሀገር ሰው ተብሎ ሊታይ የማይችልበት ነው ኤርትራው የፈኛው ኤርትራ ቢመጣ አዲስ አበባ ውስጥ የሌላ ሰው ነው የማይባልበት ሁኔታ ነው ያለው ከዛም አልፎ ምልህ ኤርትራ የአረብ ሊግ ያልሆነችበት ምክንያት ኢትዮጵያንም የአረብ ሊግ ያላደረገ ምክንያት ተመሳሳይ ነገር ስላለ ነው ኢትዮጵያ ኤርትራ አረብ ነኝ ማለት አትችልም ያለው ስንት ሙከራ ነው የተደረገው ያለው እንደውም አሁን አብይ እንደውም ኢትዮጵያን አረብ ሊግ አስገባ አንደርካቸው ጽጌ ተመሳሳለ መርገጽ ይብኔሩ ምስ ኤርትራ ዘለና ርክብ ፍሉ ይካውናለው ምክንያቱ ኤርትራ ፍሊት ዝበለት ሀገር ያካብት ከባቢ አብጎርባብትና ዘለዋ ምስ ኤርትራ ፍሉ ዝምድና ይዘልየና ናይ ኤርትራ ዲፕሎማሲ ሽርክነት ምስ ኤርትራ ብስተፈልየ መንገዲ ክርአ ዘለዎ እዩ ካብ ኢትዮጵያ ምክንያቱ
بحزبي يكون باستراتيجي يكون بخالق بفلا يبقى وسي يكون تايبل أفدق بحري كندل أفقد خيدنا ففون بزلنا مسيرترا ترى داديكا أفدق بحر كتركب تخليها سلامتاي إيرترا تونكو منجسي بناي كالوت حيلي زي زوار حيلي زخونه يكون حيلي ناي عربي يكون ناي سعادة يكون ناي بيتش يكون ناي تفنا يكون ناي زيت تفنا كزورو زي كل independent زخونه foreign policy زلو هاجري سلازي مسيرترا تسمع كاتروخ بمنجدي بعالخا عندي كات زي قديف كايو كتل مكاز غل مرحنة يكون of course الجزء اللي مرحنة أبيرترا نزل على مسيك نبر مالته يكون بوليتيكا غير كله زك غير نجارات كله خلي in general كن أبز حلفة 3 عامات إيرترا بوليسي نعتبر بغلي لتغير هاجري يكون of course نسام تسرع زين برد تتلي ما خدو مرجت تاتم غيرو كام نقول مشيت غيرين نريو إيرترا كن نتصور زخونه بوليسي اللوا تسعة زبالو تكسب حجي مستقيرة اللي نفتق بحرنا ما عندهم كنت كملوا سجام يبلون حجاونت على ملقاوي حق تخاطيل خد كملوا له ياتم دلا سلازي إثيوبيا أكن دي سومالي لاند دو سوماليا دو كينيا دو قلدو نابلت تقونا بحوز الله جديفة يصير تراكسر حلوة النيرو سلازي يتم إليتنا يا محرا مستنا جوار زتحس حبريتان لنا من زي توحط المنيو بزوم صار إيرترا زخونو بعالزي تيدروس بحال مالتيو قالوت أبزون رأيوه نزيا زربا مستزاربة أندركاتشو توم ناي أبي أحمد بروباغانديست ناي بحق يوم تقطعه تعرف نورو 30 مليون شيكار يتقبلكو زاري ليلاون مورالي نورال 30 مليون تقبله كراسو كتقلاي ሚኒስትሩ ምርጫ ብልጽግና እንዲያሸንፍ 30 ሚሊዮን ይሰጠኝ ብለ ከባለ ሀብታር እንደ 15 ሁለት ቼክ የተቀበልከው ካንተ በላይ ሌባ አለ ካንተ በላይ ቀጣፊ አለ ካንተ በላይ የመጥፎ መሳሌ አለ በዚህ እድሜው በግልጽ እንነጋገር ከተባለ አንተ እኮ زنريو زلنا ني جوار محمد بدرجة نويح مع التات غيرو له نوع كتصرف حجرما نابتي اندرغاتشو صغي قيرو له مالتي سلازي ناي بحكي بروباغندا ناي ابي سقاتي سمعو كم زلون اتي جوار زلو صلوا ابتناي اورومو مسدما اتناي فانو ناي محرا اليتن كقراربون تجميرو انتاي زريو زلو من قدقات ناي مريت يرايلون ابي احمد زيوم كلت حيلتات بحدو كسرحو استراتيجيك اللي بحدك صرح يقولوا لا يفلتني تاكتيكال لكن نزل حجز له صلا يوم نملاي بحدك صرح انت جميرهم تزعبي بدهوناتو كون زغل نسي معناته زي تودع قداي له ابي احمد محبك ركب يكلني سلازي مقررابنا يوم كلت يوم نبع لزي لعول قطعي كم زفطر لهم درلنا انتر ديبندنت ነው የኤርትራ የፖለቲካል አውቶኖሚ ከኢትዮጵያ በተወስድም ራሱ ኢኮኖሚካሊ አውቶኖመስ መሆን አትችልም ከኢትዮጵያ ኢኮኖሚ ጋር የተቆራኘ ነው ኑሮ ያ ብቻ አይደለም ኢትዮጵያ ራሱ ከኤርትራ አውቶኖመስ መሆን አትችልም አሁን እኮ ይሄ የዛሬ 6 ዓመት ይሄን ስል ዲስሚስ ያደርጉ የነበሩና አሁን የባህር በር እንፈልጋለን ብለው በየቦታው ይዞራሉ የባህር በር እንፈልጋለን አሉ እንጂ بحبشا انتاي زبل زلو تزربا خلايتون ايرتران ايثيوبيان انترديبندنت قطبا كلهم يخل زربازي اب 93 بريزيدنتنا ايرترا صبو غيرو استزربلو غزي نيرو كلتين هغرات حاجاجزن ويون تشراريخن انت قطباناتن انتجريت تغيرو بزح صبو كمت يخل ስለዚህ ተዘረባናቱ ፖለቲካሊ ክትሪ ይخلها ጌጋ ዘሎ አይኮነን ከም ፖሊሲ ደረጃ አነ ከኤርትራ አብዚ ሕጂ ደረጃ ክሪ ይخلهم قطباناتنا ኣብ ኢትዮጵያ ክምርኮስ የብሉን ዝብል እምነት ኣለኒ ተخلሃላ ምክንያቱ እዞም ሰባዚያቶም በመሰረቱ ናይ ኤርትራ ጽቦ ነገር ከም ዘይደልዩ እኹል ዝኾነ ታሪኻዊ መረጋገጽ ኣለና ግን ከም ጎረቤት ሃገር ምኻ ብዙሕ ምቅራብ ዘለና እትስ ዝብሎ ዘሎ ዘረባ ፖለቲካል ክትሪኦ ከለኻ ከም ኢትዮጵያው ኮይኑ ኣብ ፖለቲካው ቃልሲ ዘሎ ሰብ ሕማቕ ዘረባ ኣይኮነን ዝዛረብ ዘሎ ከም ኤርትራ ኮይኑ ክሪኦ ከለኹ ንነዊሕ ክትሪኦ ከለኻ ታክቲካሊ ምስ ጀዋሪ ምዝኾነ ይኹን ክሰርሕ ትኽእል ታክቲካል ማለት ግዝዩ ነቲ ዘለካ ፀላይን ዘሎ ፀገማት ንምላይ ክሰርሕ ትኽእል ኢኻ ኣብ ነዊሕ ግን ንፁር ዝኾነ ዲስካሽንን ፖሊሲ ኤክስቼንጅ ወይ እውን ዝርርብ ዘድልዮ ኣርእስቲ ምዃኑ ግን ንፁር ኮይኑ ይስማዓኒ ስለዚ እዚ ናይ ጀዋሪ ይኹን ናይ ኣንደርጋቸው ፀረ ኤርትራ ከም ዝኾኑን ኤርትራ አንፃሮም ንክኸውን እዮም ዛረብዎ ዘለዎ ግን ኣብ ኤርትራ ዘሎ ኣብ ኣስመራ ዘሎ መሪሕነት ፅቡቅ ጌሩ ክርድኦ ዝኽእል ኩነታት ምዃኑ ንፁር ይኾነኒ ገለገለ ሰባት ተቆጥዖም ከም ዝኽእል ግን ይርዳ የዚህ ሁለቱ ማህበረሰባዊ ቁርኝነት ቀላል አይደለም የ2018 ላይ ቦርደሩ ሲከፈት የነበረው ነገር ዱ ዩ ሲ ዛት ካይንድ ኦፍ ስታፍ ኤኒዌር ኖ ዩ ዶንት ጃዋር የፈለገ ምክንያት ብትሰጥ ነው ማለት የአዲስ አበባው መንግስት የአስመራውን መንግስት ጋብዞ የራሱ ግዛት በሆነ ግዛት ውስጥ ያለን ህዝብ መጨፍጨፉን አለማውገዝ is it fair ጃዋር So ni ti naz Jawhar ንምእላይ
ብዙሕ ዓይነት ፈተናታት ይድፍትን ዘሎ ግን again ትናት ፈተና ትርጉም ከም ዘይብሉን እትውግእ ዘበገስዎ ህወሓት ምዃኖምን ኣብ መወዳእታ ድማ ንሶም ምዃኖም ህዝቢ ምስ ሞተውን ንስልጣኖም ይበኣሱ ኣለዉ that's the reality ኣብዚያ ዝመልሰሉ ጥራይ ባጌርና ንሰግር ሉዓላዊ ነኝ ያለ ሉክ የተባበሩት መንግስታት ሉዓላዊ ነኝ ብሎ አውቆታል የሚባል ሌላ አገር የሆነ ሰራዊት ወደ ትግራይ በማዕከላዊ መንግስቱ ትብብርና ግብዣ ወደ ትግራይ ገብቶ ጭፍጨፋ መፈጸሙን ለምን ያን ያህል ለማውገዝ ተቸገረ? ማውገዝ ቀላል ነው። ሲምፕሊስቲክ አፕሮች ነው ይሄ ጦርነት። መጀመሪያ ሞራሊ መልሰውና ወደ ሌሎች አናሊሲሶች እንሄዳለን። ኖ ጠየቅ ይኸውልህ፣ አንተ ጥያቄውን ትይዛለህ፣ መልስ እኔ ነኝ የሚይዘው። that's the way the game works። ጠየቅ አይደለ? የኤርትራና የኢትዮጵያና የትግራይ ጦርነት ኖቬምበር 2020 አልጀመረም። ይሄ ጦርነት ከ2018 ራይት አዌይ ነው የጀመረው። ምን ነበር ሲል የነበረው? ኤግዛክትሊ ሶ ቤላ ጌሪ ወዲ ዋታ ሰግመንትውን እዚ ኩናት እዚ ኣብ 2022 ዝተጀመረ ወይ እውን ኣብቲ ጥቅምቲ ምስተኣወጀ ብህወሓት ሽዑ ዝጀመረ ኣይኮነን። ልክዕቲ ሰላም ካብ ዝፈራረም ዝጀመረ ህወሓት ለይቲ መዓልቲ ነቲ ኩናት ይደልዮ ከም ዝነበረ ንዑ ግደፉ ምንታይ ከም ትገብርሎም ተለሚኖም ዝኣበዩ እዮም። ስለዚ ክንምንታይ ክጉርዕ ይፍትናሎ ነቲ ሓቂ ንምሕባእ ሪያሊቲ is quite different። እዚኣ ኻንስ ማያስከ ኮርያ ኣሜሪካ ግድን ክትዋሳእ ኣለዋ ክብል ንዝፀሓፉ ኣንቀጽ 8 ጥሪ 2025 ነቐፌታ ዘቕርበሎም እቲ ቁንጣሮ ጽሑፍ ሩቢን ኣብ ከም በዓል ኢራቅ ሊብያን ሶሪያን ዝኣመሰለ ሃገራት ኣዕናዊ ምትእትታው ናይ ምጉስጓስ ታሪክ ዘለዎ መጓሃሪ ውግእ ኮይኑ ንዘለዎ ወገናዊ ኣረኣእያን ዘይሚዛናዊ ካብ ኩንነት ዝረሓቐ ክብል ይነጽግም። ኤምባሲ ኤርትራ ኣብ ጽሑፍ ከም ዘስመሮ ኤርትራ ካብ 1991 ዕለተ ናጽነታ ጀሚራ ዘካየደቶ ፍሉይ ጉዕዞ ጽንዓትን ርእሰ ምርኮሳን ዘጉልሕ ኮይኑ ካብ ኢትዮጵያ ነፃ ንምዃን ናይ 30 ዓመት ውግእ ድሕሪ ምጽማም ንሰፋሕቲ ብድሆ ከም ሕፅረት መሰረታዊ ትሕተ ቅርጺ ተጸባቲ ጎራባብቲ ኣህጉራዊ እገዳ ዝኣመሰሉ ተቓሊዓ እያ። ዘይከምተን ኣብ ናይ ወፃኢ ሓገዝ ምርኮሳ ኣዝየን ብዙሓት ሃገራት ኤርትራ بحري إيرترام أب كيد زعتوا سلست مراخب أذربيجان أزوار إثيوبيا زعنا مخانن قمتاتلهم منجست أذربيجان بوغنم أب كيح بحري بسنكي حما كونتات أير ناب كل مايات إيرترا كم زعتوا كاب مغلاز بتوساخم زوال نجريلن انتي نسمع لنا لنكنه بحفشة ميديا نيرترا نمتسلام سفحتي بروباغندا بكل من قدي مايكروبن كون خل بمنقدنا أذربيجان كون خل نتنا أذربيجان تتكيم كاز جبر زلو رويترز ديو دي ستاندرد ديو كالا دي BBC دي كلاتهم حدش كامبين زون كلهم تريوم زلهم استفل عليه منك أنصار إيرترا وندو سرعة حيلتاتهم فاندوز جبروهم كابي كم زبقسو مفلاتو ما شجاري كونانجل زون بيجز زون سبازيهم زم كم زياجرهم زأكبوهم وند حنيتو بتأما أكل زلو نسيزة وافرهم كبلاي كلني بات أنصار إيرترا نمسرح كندمنتاي ميدياتاتن بيرسوناليتن استفل عليه ملكع كموصو كم زخول مغنزاب يدلي ስለዚህ እቲ ኤርትራ ዝበሃል መኪታ ነትመኸተ ሰጊራቶ ክበሃል ከሎ እገዳ እተግ ዘቐለለ ክፋል ወይ እውን እገዳ ከቢድ ክፋል ክኾን ከሎ እቲ ምጽላም ናይ ኤርትራ ዝኾነ ይኹን ስራሕ ምስ ኤርትራ ክግበር ከም ዘይክእል ኣብ ኤርትራ ኢንቨስት ክገብር ከም ዘይብሉ ሰብ ክሓስበውን ከም ዘይብሉ ሰሜን ኮርያ ናይ ኣፍሪቃ ዝብል ቃል ካብ ዜሮ ዝወፀ ኣይኮነን። ዝኾነ ይኹን ናብ ኤርትራ ዝግበር ሓሳብ كل جينا كموت كم زلوا جيروس تسرحيو قصال دما غلغله سبات مس غزي كيروس ودما زوم تريوم زلهم ابستفل عليه مدرخ بستفل عليه منقدي ارتيكل تصحيف فيديو غيرو دي انترفيو تغيرو دي غلط غيرو نتزنبر نغرات ناو غهاركا ارترا قطبانا تحماغلو واي سلامتايكم خوينو الكار نخيت حتت بتدغاغامي እና ወሰካ ነተነገራቲ حدشت ارتيكلس حقنتهم زي ترغاغوس زخونه يكون ጭብጥ ዘይብሎም ግን ይደዘማተር راي حدش ارتيكل ابديت كتجبر كتكلال لك سب زعبا إيرترا توريست كون يدلي ولا قلق جبر زعبا إيرترا قدامي كتصحف كله قالوا تانا إيرترا راي كسمع كم زلوه استجبر باي ديزاين زخونه كنتاتنا نرزلنا جن again كل نجارات دما سعرنا يتزبي كم زليون بتنا هزب سعري كفتح زخل مخانو دما مجنزابي اللجن أنت أرمنت قد إنك خمسة لها من يتشنا تكون تهذا زكاة برزلو بوجر كاكتر دانك جنزابن دما نتمنى سيد زيادة نتمنى سيد سرعي نتمنى سيد ما كستفل لزلو كنا تات كوني سمعني هذا كابتي مستبهذ زليو دما نعمل تياسك كم سياس معاسك شاشيتو كمي حديركي إريترا كمي حديركي إريترا إريترا
دقخي نسمرا نمصعلنا دقخي نسمرا have to work on two aspects mainly, peace and progress. As the beautiful show mentioned at the beginning, the youth beautiful show. We don't have كلتا مديات أتوكيرناينا كنسرح زلنا كنمعبل نتوخينا أب سلام معبلن كم تأتم قلعو أم مخفت زو على زغربو زنبرو مالتيم بزي سلام عبيت كهلاي كالنيوم كينات انتليو كل يزعنوم أما عرنة فتح مسرت جيرناها أو إنا كنسرح زلنا أبز عالم تناوت اللو زلاوان إيرترا أب سلام الرقاتن بوزي حساريحة تسرح نزلام إذا خمس عينت وعلى دما نزيادة حساباتنا كن اللواوطن نبتج أباتي كنك إيرومن أجد داسيوم بملكع فورمي خون كلا أجباب كعبي زلوم أمن قنا زلو زمدنا دما بخمس عينت وعلاتات زيادة كمعبل اللوم نبز برخ درجة دما كسكاجرنا يوم of peace to achieve progress. كما يزبلوات بقتن حد صارن زربا أب سلامن معبالن ترايكن سرح لنا yes absolutely أب سلامن معبالن إرترا تزعبي يسرحنا طبيب كونزلو اسكزي اسمعوا واقع من حجة عندك زي الشركة قبل هذا لكم عاد سينا لا نيره. As I'm on my way to the bank, I'm gonna try to open up a bank account. I don't really know how to do it. I'll be real. I just went to one of the banks in Kentamine. They said, "Oh, you need to go to another bank to open up a bank account." So I'm gonna see how the process is, and I'm gonna keep you updated. We're outside the Vacuum Masquerade Commercial Bank. It's literally. زمن سيزي عبيرتران بزوع كتماتات نازوريو زقدح نايب حكي أنا سي قال سيرتيفيكيت وي مدالية محب كونيرا مغنياتو نبزوع من سياتي زسألو زلو عبيرترا كما يجر كبانكي أكاونت تخفت كريكم ييلو تا فيديو بزيايا لانا بكالك دالياي بانك مخفات كما يكم زمسل إذا دما إكزاكت اللي تعينا زربا كبيرترا هوتسو زلو وي مالت أبزخون هاجر سيم كارد كم يجر كاتوتس بانك أكاونت كم يجر كاتوتس قال ملك كم يجر كاتوتس زبل أب حد هاجر خيط كل سب قدام يجنزب أبي تشرف قال ملك لتوم توريستس زاد اللي حبريتان ديو بزوم من سيازياتهم دما نبي حكي نتي أجد أسق عنقوا كجبر ويقولوا أبزا فيديو زيا أسمرا كابتبلو كتما بينيام تبلكم ماون مجنانا يكون أبزخت كايو بينيام يخا تري بينيام يخا بينيام تروح تعدي كبيد عب مخانو يزقلت أبلو أبزحت كتماتنا إيرترا زوري زجبر unfortunately تقولناتنا هنتاتنا إيرترا بزو سرح كم زدير يكايو ولا أنت حمقاسي حدش تدي سرح ناس نمس قانو بزو سرح كم زلوي رايني I would be very very داسم فلاني تي كرمانا يتكتما كميلو بنيشت يسرح كغير كم زغل حدش بلاسو حدش سرقا سرح كبيديو نتيجة لكاغن بستغالة متن اتمنجستي أبسرع سرح مشتن قال لك كابتن مغالبو كبوم زقبا انتلو نزقو داناتات نزهن ساعتاتنا يسمرا نيرترا نتنكتماتات زلوها حدش كتسرح نويه بروجيكت خون خليو نتيجة لكا بستغالة متن بويا أخت لغيو كتز أباب غوغن العلا قدا سنة محلو I know نزي ديفولت وقلي ايكونون جن of course سغين لها غن حلفن غير نجر كايكون مالت كم ميديا زلنا سبات اتي نريو نجرات كغير ندليو نجرات نمزراب دما كل جزء قداسيو هذا وين منجستي كل جزء زتاك على السب فتاو منجستي كون كنغركم زدلنا منجستي كأرزلو كسخاخ زلو نجري خاخ تزارو وزلا كامبر عصرت جزء صبغ له بتعب صبغ يزلو منجستي ايزغونه تاغر منجستي زبلكم بتعب صبغ يزلو جيجا زبحال يبلون كتب لي بلكا يس أفتي زليو كل نجارات أستوعب الكاكتريا مالكا زيوم أبز زلون تايم زبلو زلو يلكم بزعبة إيرترا زلون زيلون ألوتا نسخاجن من قصنا نهاجر كاك نكف كلها عبي انتي تقول له هاجر الجرال لوا سأجمع له عند عريكا أبتحتيو كجبر زخلت رايحة تزار أبتحتي الجرال زلو زياتهم زبلون إحنا نقولون حدا خونا يجباني إيرترا عند عريكا زعبة هاجر كا نسخاز لك الرأي فليز بالك خونا لو كابتس الأيخا زبلو بزعبة إيرترا سلازي بزعبة إيرترا زيوم كل جرونا يدلني يعني there's nothing كابزيوم ميدياتات زياتو بزعبة إيرترا حدش نقدر كسمة because I know already أبي إيرترا زولو تأجم بفلا نقطة بعدين كالز ملكة كابزو خوني يكون أبو زولو نحنا نفلتو سلاد بزح بزوقي نبتي again أبي إيرترا أبزع عمتزي قلت في زخوني معبالن لوت النخمات ناب بفلا إزيا أبزي زي قبلها 5 سنة لوتي أبت حبرتسب لوتي أبتي كنت أبع نخجبر سقوم تتات كوسد شبه زخانة تبقى صوتات كنري بعد ملو تسفاي
أنا هوب كالوتون كما يكتكونوا تسفى قبر نايلو مار استي أبزكو دك فتنة لايك مقبار سبورت مقبار كومنت مصحف ريتوتاتكم حساباتكم هابدما ناي ووترو عوعيدنا ينابلكو بزات عم تترفقات حكمية سبورت مقبار يتوقارتسو أبكالي الرغبنا إريتراونا مادرحونا إريتراونا حبنجغنا عين قدر معراري نتراري نتركم منعري بعالت كوي لبو تسبري إريتراونا سعاري سعاري زقم زغدي إريتراونا سودي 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 تقبر عصرنا حزو براريونا تصر ويحبوا عزو عين فناتك وسيدو خند ترقمو إريتراونا عين فناتك وسيدو ودا ترقمو إريتراونا إريتراونا مادرحونا إريتراونا حبنجغنا عين قدر معراري نتراري نتركم منعري بعالت كوي لبو تسبري إريتراونا سعاري سعاري زقم زغدي إريتراونا سودي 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 رأخ تقبر عصرنا حزو براريونا تصر ويحبوا عزو عين فناتك وسيدو خند ترقمو إريتراونا عين فناتك